الحمدللہ ساہے کشے۔ خیریت کے؟ واجہ من جنک نہ زیراں۔ او نو! بزاں تئی اے مسئلہ ایں۔ مسئلہ ہمشی جنک بیار، مسکوڑا بلچاں۔ اچھا، اچھا، بزاں ترا جنک نہ زیراں۔ بس صحیح ہے۔ من چاراں نی کتاب دا پچ کناں۔ موبائل چنچو بی؟ اچھی چی دل خواہش بلوشی۔ بس بس جنک من بینگ مسکوڑا بس صحیح ہے، من 20,000 روپی بدے۔ صحیح ہے، صحیح ہے، تئی کار بی بس۔ جنک من بینگ مسکوڑا۔ کاپر بستا، کاپر بستا، تئی حساب توکا جنک نہ لکتا۔ صاحب گڑا شی مسئلہ حل جے اچ نے۔ بس بی مسئلہ حل بی۔ بلے تو من دی 20,000 دی گیشیں بدے گوں گڑا تئی مسئلہ حل بی۔ من 40,000 روپی تو نقدیں بدے تئی مسئلہ انشاءاللہ حل بی۔ 40,000 نہ ترا 50,000 دے ہمیں یکی مسئلہ حل کن بس ملا۔ انشاءاللہ تئی مسئلہ حل بی، من ترا دے چار پنچ دم جنا، انی جنک انشاءاللہ کرا کن۔ جاپر بستا، کاپر بستا، جاپر بستا، کاپر بستا، ترا جنکانی جند مزیراتا، چپ، چپ، چپ۔ برو تئی کار بیتا انشاءاللہ، شپی ترا جنکی ملی انشاءاللہ تئی حوالہ بی، اگا تئی صاحب، اگا تئی کرا چو بینگے ما کس کہگا نہیں تھا۔ برو پارا بس۔ صحیح ملا صاحب۔ صحیح انشاءاللہ تئی کار بی۔ بیار مبے نو سا پسے بی بیار گوں۔ صحیح۔ صحیح ہے بس۔ تو من کے چوشیں مردم بیار۔ انہیں نہ من کے چوشیں مردم بیار۔ زیرتی بیار تو۔ زیرتی بیار تو۔ السلام علیکم گلیں چاروکاں، مئے ویڈیو لائک کنے، کمنٹ کنے، شیئر کنے اور مئے دیما شمارا انشاءاللہ پارٹ ملا کاں۔ گھنٹی نشان۔